ابا، ڪو سنڌ رهيل آ ته ڀلي ٻه ٽي تير ٻيا کائي وٺو، مان کي ڪوئي اعتراض ناهي. مان 5 سال ٻيا به انتظار ڪري وٺندس، ڪو ڪا ڳالهه ڪونهي. ڀلي شوق پورو ڪيو بابا، ووٽ ڇوري جي نوڪريء تي ڏجو، ها نه؟ ووٽ ناليء جي ڪراس تي ڏجو، ووٽ ٽرانسفارمر تي ڏجو بابا، ها ها اهو پنج سرور تنهنجي گهٽيء جي ٻاهرو رهيل آهن، ان تي ڏجو ووٽ. ٻيو ڪجهه نه پڄيوَ ته آخر ۾ ٻه 2000 وٺي ووٽ ڏجو. ها بابا مان کي ڪوئي اعتراض ناهي. 2000 تي توهان ٻڌو ڏکيا لفظ ٿو ڳالهايان. ٻڌو اهو 2000 تي ووٽ نٿا کپايو. مان قسم کڻي ٿو چوان 2000 تي توهان سنڌ جو سودو ٿا ڪيو. تان ڌرتيء جي وسيلن، جزيرن جو سودو ٿا ڪيو. تان انهن 2000 تي نياڻين جي عزتن جو سودو ٿا ڪيو. تهان جي انهن 2000 تي اهي اسيمبلي ۾ ٿا وڃن ۽ اتي وڃي ڪري طاقت ٿا پڪڙين ۽ پوء ڌرتي به کپائين ٿا، ڌرتيء جا وسيلا به کپائين ٿا، منهنجن نياڻين جون عزتون به لٽين ٿا. تهان ووٽ نه ڏيون، مان ڏسان اسيمبلي ۾ ڪيئن ٿا وڃن. اسيمبلي ۾ نه وڃن، مان ڏسان منهنجي ڌرتي ڪيئن ٿا کپائين، منهنجي نياڻين جون عزتون ڪيئن ٿا لٽين، تنهنجي نوڪري ڪيئن ٿا کپائين، مان ڏسان. تنهنجي ووٽ جي ذريعي اسيمبلي ۾ ٿا وڃن، تنهنجي ووٽ جي ذريعي ان قوت ۽ طاقت ۾ ٿا اچن ته اهي منهنجي ڌرتيء جي سوديبازي ٿا ڪن. سوچ وڃي گهر. فيصلو پاڻ ڪجانء. منهنجو ڪم آئينو ڏيکارڻو آ، مان آئينو ڏيکاريو. باقي اسان مولوي بک ڪونه ٿا مرون. مرڻا به کائون، پرڻا به کائون. مولوي کائي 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 ڦاٽي مري ٻي ڳالهه آ، مولوي بک تي ڪونه مرندو. چاچا اسان اقتدار جي لاء ميدان تي ناهيون، الله جو قسم دين ۽ ڌرتي جي چوڪيداري جي لاء ميدان تي آهيون. اسان چاهيون ٿا ته غريبن کي انهن جا حق ملن، مسڪينن کي انهن جا حق ملن، غريبن کي انهن جا حق ملن. اسان چاهيون ٿا ته سنڌ ۾ ڪنهن نوشين ۽ نمرتا جي عزت نه لٽي وڃي. اسان چاهيون ٿا ته نواب شاهه هجي يا ٺٽو هجي يا لاڙڪاڻو هجي، سنڌ جو ڪوئي ڪونڌر بيگناهه قتل نه ٿئي. اسان چاهيون ٿا قرآن به محفوظ هجي، ختم نبوت به محفوظ هجي، الله جي شان ۾ به ڪوئي گستاخي نه ڪري ته اسان جي مسجد جي طرف به ڪوئي ميري اک سان نه ڏسي. بس اسان جو مقصد اهو آهي. فيصلو توهان کي ڪرڻو آهي. فيصلو سنڌ جي قوم کي ڪرڻو آهي. فيصلو نوجوانن کي، پوڙهن کي، هارين کي، مزدورن کي ڪرڻو آهي.